سارے حلالیہ موالیہ نو سرکار دا جشن مبارک ہوئے. گل سننی میری خیر مبارک خیر مبارک گل میری سننی ہے. میں محنت کردا چکشیاں واسطے ہر سال. اگر میں چاہوا نا کہ میں بھی قصیدے پر سارا موضوع ہو سی ہر قصیدہ نواں سی پچھلے سال والا یا ایک مہینے پہلے والا وہی میں نہیں پڑھ. میں کچھ قصیدے اج لکھے ہوئے پڑھنے اج دے لکھے کچھ کل دے کچھ پرسوں دے. بسم اللہ بسم اللہ مولا سارے بھائی کی زندگی دراز کرے. تو پتہ ہے پر میں کدی نہیں چاہے نام وغیرہ لیکن تصا ویکو نا اصل ایک مہینہ تو لیا نہ ملے نا اصل کچھ نہیں بنیا. ان سارے پاکستان پنجاب کے مجلسہ سن رہے بھائی نلاکر شاہ الٹا اپنے کو خرچہ کر کے سارے لوگوں اگا بہادر ہے. مولا یہ حیاتی والا بیٹا تھا فرمانے جتنے آزادار ہے بچے مالک سارے بھی نیک مرادا پوری کرے. بانیا نے جشن کے گھر سے مالک رامتا کا می وسا دے عادل بن کے انصاف کرنے ایواز ملتے محنت کرنی پی پھر مل جانے. لے بھائی میں محنت کرے لگا ایک سلوار پڑھو بلند آواز دے ہر بندے نے پتہ لگ سی کہ مشتاق شاہ کی چاکشیاں واسطے کتنی تیاری ہوگی. بسم اللہ الرحمن الرحیم بلند سلوات للہ ختم کرتے آمد ہے آقا حسین علیہ السلام دی تے لازے تائیں وقت دوسری آمد دا وقت شروع ہوئے سی. کوشش میں بڑی کرنا ہر سال کہ میں پہلے پہلے پڑھا میرا ٹائم سائیاں کدائی ایو لکھ چھوڑے ہر سال تو سدے دیو ایو ٹائم میرے حصے بن دے. حالانکہ جلدی بھی آئی بہت زیادہ میں سارا منت ترلا کیتے لیکن بھائی اختر منیا ہی نہیں اے تو اٹھا کے لے گئے ہوا تو چاہ کے روٹی کا دیے انہوں نے کپڑے چینج کر لیں میں وہ کر لیں میں پھر آ گیا. اچھا میں بھی تسا سارے ججو میری واسطے جتنا مجمع بیچا سارا تسا انصاف کر لے آدلا کے مریض ہے بھائی جشن کنو آتے میں توجہ بھائی امیر شاہ جی توجہ بھی رو
آج ترائے شعبان ہے، موضوع ہے تین شعبان، آقا حسین علیہ السلام دی آمد، ظہور، ورود، نزول مولا دا. مولا حسین علیہ السلام دی آمد تے کہے کہے اللہ دا سجدہ کیتے، شکر ادا کیتے، سجدے کہے کہے سر رکھے. تو میرا بھائی کلاشنا بھی تیز ہیں لیکن میں نے بھی بولی لا دے، میں بھی جشن پڑے رہا، کچھ نہیں تو نہیں آیا. اتنا کلاشنا میں چیلنج کر سا کہ حسینی ذاکر اج انہوں نے مات کر دے. خوش کھڑا، بہت خوش کھڑا، چونکہ سارے غریباں دے سہارے دا اج نزول ہو گئے. آقا حسین علیہ السلام دی آمد تے یا جی کہہ کے شکر دا سجدہ ادا کیتا، مالک دا سجدہ. پڑھا قصیدہ بھائی. یہ زمین سجدے میں ہے عرشِ علا، سجدے میں ہے. وزن کر لے بسم اللہ سید، ایک سطر دا وزن کر لے. میں کتنی تیاری کیتی ہے، خیر راضی ہوئی، بسم اللہ بسم اللہ. لمبیا چوڑیا گلا نہیں کرنیا، قصیدے دے نال قصیدہ می وسا دے میرے قصیدے دے. ایک سلوات پڑھو بلند آواز دے نال. بڑا بھائی یہ زمین سجدے میں ہے عرشِ علا، سجدے میں ہے. یہ زمین سجدے میں ہے عرشِ علا، سجدے میں ہے. یہ زمین جو میری محنت دیکھنی ہے ویرون، ہر بندے تے واجب محنت سنے. کئی پرانی گل، کوئی پرانا موضوع ہوئے روک دینا ہے، ٹوک دینا ہے، شیر پڑھنا چاہنا. سب تو پہلے مبارک مولا حسین علیہ السلام دی آمد، سرکار محمد مصطفیٰ ملی، سرکار نواسے دی آمد سن کے جلدی ترین. میں وہ منظر کشی کرنا چاہنا، کس انداز نال ترین. ہاں بھائی آ رہے ہیں مصطفیٰ بیٹے کو ملنے کے لیے، آ رہے ہیں مصطفیٰ
گملے نہیں مارنے منہ کھلوں دا آزاد کردا کوئی گملا آگ تے لگ سکدا منہ جوائی سکدا توجہ شیر ہے سپڑا گل ہی وکھری ہوئے ویرن مولوی ہی وکھرا رنگ ہی وکھرا توجہ بھائی سارے میرے ویر بیٹھے ہو جشن سننے جشن بنانے سننا نہیں منانے مناؤن تے سننے چھ اتنا فرق ہے جی میں رننے تے پکاؤنے چھ فرق ہے ہاں بڑا فرق ہے بہرحال ان چھوڑو شیر پڑھنا چاہنا ہر کہیں دی ہوندی ہے حسرت خواہش ہر بندے دے وچ ہوندی پائی جاندی اے ہن ان یار جی میں بندیاں دے وچ ہوندی ہے نا ان یار ہر چیز وچ ہوندی ہن جتھے اے بارگاہ ہے اے بارگاہ کیڑا سونا ہے چک شیاں دے او پہلی زمین دی ہے کدی میرے اتنے ہوتا حسین کا جانا توجہ کرنی ہے ہوندی ہے نا اصا پردے ہیں میرا تو ذہن ایسا نا میں سائیاں میں بڑا عجیب میرا ذہن ہے میں نہیں چاہتا کہ میں سائیاں دے ذکر کہیں تو پیچھا رہا رہنا میں اپنے ذہن بھی تمہیں گل دس ہاں تو میرا بھائی آقا حسین علیہ السلام دی انتظار ہر شاہ نو آئی پوری کائنات نو آئی انتظار آئی جلدی آؤ جی بانی دے نال نال میرا بہت پیارا بھائی سید فقیر ملنگ شیر قبر بالا زندگی دے نال سمائے جشن دی زینت آؤ میری محنت سنو میرا ٹائم ایو رب تو لکھ ہی چکا ہے کوشش میں بڑی کیتی ہے بسم اللہ بسم اللہ مبارک شکر ہے میرے وارد میں شہر بہت سارے موجود ہیں بہت بڑے شہر بھائی جان بہت بڑے شہر موجود ہیں میں شعر پڑھنا چاہنا ریس تا ہر کئی نو آدھی ہے چنگے کام دی ریس ہر کئی نو ہوندی ہے تو میرا بھائی میں دسنا چاہنا یہ جڑی زمین ہے نا یہ بھی آسمان دے پاس ویکھ کے آدھی کاش میں جنت ہواں کئی زمین آ دیے میرے تے مسجد ہو گیا کئی زمین آ دیے میرے تے کعبہ ہو گیا ریس تو ہوندی ہے نا چنگے کام میں شیر پڑھنا چاہتا فضا سجدے میں ہے راستہ سجدے میں ہے شیر پڑھنا چاہنا بھائی جوانی نصیب ہوئی مولا حسین علیہ السلام دی آمد تے کہندی کہندی پریشانی دور ہوئی تے سجدہ کہہ کی تا ہاں بھائی دائت کی آنکھوں میں تے جہاں کھڑ لا الہ او خالق میں جلدی کر رہا ہوں تھوڑا ذہن میرے پاس ہے لا الہ او خالق بنا الہ الہ حسین بادشاہ جہاں جشن منا رہے ہو ہاں میں بہت جلدی دے نال شعر سناوا شعر سنا بھائی گوڑ جا بعد ایک پتہ لگ سی جو میں کہ پڑھے توجہ کرے بہت بڑا شعر پڑھنے لگا گو
واہ واہ جی بسم اللہ بھائی چک شیا پورے پنجاب دا مجمع جڑا شیر میں ہن پڑھ لگا وی ہوں بھائی جان توجہ دے نال سننا وی ہوں بہت بڑا شیر اج دی مولا دی آمد دی منظر کشی کرنی ہے لمبی تقریر نہیں کرنی میں اج دا شیر سنا رہا گل کری پیا دا آمد شابیر پہ جتنا حسین بسم اللہ وقت سنایا بھائی وقت سنایا میں تھکتا نہیں پیا بات سنا بھائی بسم اللہ ویرون میں لکھری پڑھنا بس سنا بھائی اچھا بسم اللہ بات پڑھ دینا بات پڑھ دینا بات پڑھ دینا بات سنا بھائی بات بسم اللہ بسم اللہ پھر پڑھ میں لکھ بھری پڑھ رہا میں لکھ بھری پڑھ رہا بسم اللہ بسم اللہ بات سنا بھائی
کتنا حسیم اتنا بڑا مصرع بابا مشتاق شاہ پڑھ رہے اتنا بڑے ناراض نے جواب دیا نارا حیدری آباد ہو میں لکھ بری پردہ میرے لکھ بری پردہ جی ہو سالا سلامت ہو پھر سنا بھائی آمد شابیر پر کتنا حسین کتنا حسین مرد بنا
میں بہت کچھ لکھ کے اچھا بات سنا میں بات کرتا ہوں کیا بات کرتا سنا بھائی بسم اللہ پھر سنا بھائی محنت جڑی کیتی ہے آخری شیر بھائی آخری شیر پر چھوڑا بسم اللہ تیری لیے تیری لیے بسم اللہ میں سارے مومنوں نو اج دی خوشی دی مبارک دے کے تے اے گل پیادا رات علی علی کرنا چھڑ چھڑ کے علی علی کرنا شیر پڑھ سارے کھلی گیا تھا آمد
ماشاءاللہ کیا کہنے